بشیر بلوچ جیکب آباد ءَ چہ مارا عید ءِ وشیانی درگت ءَ حالاں سر کنگ ءَ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، جیکب آباد ءَ ہم عید اضحیٰ ءِ موقع سرا کستے شہر ءِ مختلف ہنداں ہم کستے عید ءِ نماز ءِ مزنیں مزنیں کستے اجتماع کستے منعقد بیتگ۔ ہمائی مختلفیں اگر مرکزی عید نماز ءَ آور کنوں تو ہما کستے مرکزی عید گاہ جیکب آباد ءَ ہماندا کستے عید نماز ادا بیتگ۔ ضلع بھر ءَ را کنوں تو تقریباً ضلع ہم کستے 203 کستے مختلف ہنداں کستے عید ءِ اجتماعات کستے منعقد بیتگ۔ ہمائی سیکورٹی ہبرا کنوں تو سیکورٹی واسطہ تقریباً 850 چہ گیش کستے اہلکاریں افسراں کستے ہما وتی کستے ڈیوٹی سر انجام داتگ۔ ہمائی علاوہ اگر ما شہر ءِ ہبرا کنوں، میونسپل ہبرا کنوں، تو ہمائی طرفا کستے کوئی خاطر خواہ جوانیں کستے صفائی ستھرائی ءِ انتظامات بدقسمتی ءَ گوں نہ بیتگ۔ ہمائی وجہ ءَ دے شہریان کستے عید ءِ روچا مزنیں کستے مشکلاتاں دیم دیگی کپتگ۔ عید ءِ کستے مرکزی عیدگاہ ہم نماز بیتگ، ہمائی پھرا کستے خاص کر کے کستے علماء کراماں ہما فلسطینی مسلمانانی واسطہ اے مقبوضہ کشمیر ءِ کستے آزادی خاطرا دے خصوصی دعا لوٹ سگن۔ جی۔ باز باز منتوار بشیر بلوچ۔